دوستو، اڄ ہے اساݙے ہمسایاں دے گھر شادی۔ گھڑکو آمدی پئی ہے نغارے دی آواز۔ اے سامݨے شادی والا گھر سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا اپݨا دوست محمد شہزاد۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب تے فیس بک پیج شہزاد چولستانی۔ تاں دوستو، اڄ میں نا سیندھ وغیرہ کیتی ہے الٹی، تاں میݙے وال تھوڑے عجیب لڳدے پئے ہوسن۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ کیونکہ میں تھوڑی دیر پہلے دھاتاں، 10-15 منٹ تھی ڳئے، تاں میں سیندھ وغیرہ پٹھی کر ݙتی ہے، کیونکہ جیلے وال میݙے ویسن سک تاں ولا سدھی سیندھ کڈھیساں تے ولا میݙے وال سیٹ لڳسن۔ فی الحال پڄڑے پڄڑے لڳدے پئے۔ تے دوستو، اڄ ہے اساݙے ہمسایاں دے گھر شادی، تاں انشاءاللہ شادی تے جھمر کھیݙسوں۔ سرائیکی جھمر تہاکوں اڄ ہیں ولاگ دے اندر شیئر کرݨ والے ہاں۔ اساں کنوں وی زیادہ ٹیلنٹڈ بندے ہن، مطلب کافی تکڑے لوگ ہن جھمر جیڑھے کھیݙدن۔ اساں تاں ایویں اݨ سکھدڑ بندے سے، حالی سکھدے ودے سے سرائیکی جھمر۔ تاں انشاءاللہ جو وی کھیݙسوں تہاکوں ولاگ شیئر کرسوں۔ تاں سورج غروب تھیوݨ دے کافی قریب ہے۔ اے اساݙے گاؤں دا کجھ فرنٹ سائیڈ دا نظارہ ہے سئیں۔ السلام علیکم مارکا۔ مارکا، اڄ شادی دا جھمر دا ولاگ ݙیکھݨ وچ تساں ریڈی ہوے نا؟ تاں انشاءاللہ سویلے ولاگ آمسے جھمر دا۔ توں ہی نال ڄلݨا اڄ جھمر کھیݙݨ۔ ہک منٹ بند کر وے۔ توں ہی نال ڄلݨا ہے، اڄ رات جھمر کھیݙسوں آپاں، تے سویلے انشاءاللہ ولاگ آمسے، لازمی ݙیکھسو، ٹھیک ہے؟ اوکے، تھی ڳیا۔ اے اساݙے وستی دے ٻال ہن، تاں اتھاں انہاں دا جتھاں مطلب موبائل وغیرہ چلی کھڑن، رینج فل آندی۔ میں کہیا کیا وجہ یار، اتھاں تساں سارے کٹھے تھی کھڑو؟ آکھے سئیں سارے موبائلاں دی رینج اتھی آندی ہے، ٻئی جا ساݙے موبائل رینج کائنی چیندے۔ تاں دوستو، ہݨ میں لینداں موبائل کوں چارجر، کیونکہ موبائل میرے دی بیٹری ہے بالکل لو، کیونکہ رات کوں ولاگ وی بݨاوݨا ہے جھمر دا، کیونکہ میرا ماموں ڳیا ہا شہباز قلندر تے، تے موبائل چائی ڳیا نال۔ تاں او آئے اڄ دوپہراں کوں، تاں موبائل دی بیٹری ہے بالکل لو، تاں سب توں پہلے موبائل لیندے چارجر۔ تے انشاءاللہ ول ملسوں تہاکوں ولاگ وچ۔ جھمر لازمی ݙیکھݨی ہے، جھمر تاں ݙکھیسوں اڄ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سوتر کیݙے گھندے نے ݙاند کوں؟ اے ݙو بندے ویسے کیسے جھلی ودے وے؟ مریندے نا؟ تے ماشاءاللہ ݙیکھو ݙاند ہݨ گھدی ویندن۔ تاں گائز چیک کرو، اندھارا وغیرہ تھی چکے تے میں شروع سے ݙکھایا کہ پف میری چینج ہے، تاں ہݨ پف وغیرہ چینج کر کے اندھارا وی تھی چکے۔ تاں ہݨ جوں ہی مطلب شادی تے ڄلوں، جھمر وغیرہ لڳسے تے تہاکوں ڄل تے ماحول ݙکھیندوں۔ تاں گائز تھوڑا کھڑکو کھڑکو آواز آندی پئی ہے، کھڑکو آندی پئی ہے نغارے دی آواز۔ اے سامݨے شادی والا گھر سئیں۔ تاں ڄلدوں ہݨ تہاکوں جھمر وغیرہ وی ݙکھیندے سے۔ کیا ہے؟ گائز سارے۔ اے شادی ہے، شادی بھائی ودے نا سن نالے۔ ڳالھ سݨو، ڳالھ سݨو۔ ٻال نہ سی، او نغارے کوں دیر ہے، جھمر لڳی کائنی، توں ایویں کیویں کھیݙو، جیلے جھمر کھیݙسو تہاݙی میں ویڈیو بݨیساں پراپر۔ او بھائی، تیݙی وی ویڈیو بݨسے، ٹینشن نہ کریں۔ ڳالھ سݨ۔ جیلے توں نغارے بعد جھمر کھیݙ کر نا۔ بھلا جو جھمر کھیݙ تیݙی۔ ہݨ کتے، ہݨ ڈانس کتے۔ صحیح ڳالھ، ڈانس کتے۔ یار ہݨ ڳالھ سݨو، ڳالھ سݨو، نغارا وڄدا کائنی پیا۔ کوئی ڳالھ نہیں، صحیح کر۔ بھائی جیلے نغارا وڄسے نا، توں جھمر کھیݙ، میں تیݙی ویڈیو بݨیساں۔ میں تیݙی ویڈیو بݨیساں بھائی، لازم۔ اچھا، اکرم کم دا کر، ایہو مسات ولا ہی تکڑا ہے۔ بݨا والا سارے دی بݨا۔ گائز، اے ہے استاد علی، جیکوں اندھارے دید کائنی پوندی۔ تاں ہݨ میکوں آکھے لائٹ ٻال، تاں ہݨ ڄلدے پیسے واپس۔ جھمر تھی چکی ہے ختم۔ امید کرنا تہاکوں بربادی کرݨ پئی ہے امید ٹک ٹاک دی۔ چپ۔ ہاں، چپ، برباد تھی روہی توں آئی دی بربادی کرݨ پئی ٹک ٹاک ملیا کیا؟ حالی تاں خیر ہے، ابا، حالی دیر ہے۔ امید کرنا تہاکوں اساں غریباں دی ہلکی پھلکی، ݙیکھیں او متاں کوئی واٹر بلا نہ ڈھے پووے۔ امید کرنا تہاکوں غریباں دی ہلکی پھلکی جھمر اچھی لڳی ہوسے تے ہی ولاگ دا کرنے تھی اینڈ، ول ملسوں انشاءاللہ نویں ولاگ، تب تک اللہ حافظ۔ بےعزتی کریندے پئے۔ واہ رے واہ، واہ رے۔